سلام كم يصنحوا تافتواتن كبراتن تخطاتل تدري تي في نسعى زدالنا لكم حصرتن وانا زيناتات حجنا لكم قريبنا لنا كتكتاتوا لنا عدمنا ايوه بكاندي ارسنة بتاعتهم كنفلم عبد كتم خصوم زركو مرحت هايمانوت أرثوذكس نسلمنان بهل متصوارن مكوارن متنخر بحبار كم سرحو الرقاقيتهم عبدين فرزركو بروجيكت كيور يونيفرس أخصومن هوسبيتال قدس مريم زوئل ناوت حكم النازز عن كونتينر مقوعات جميروم أما بالعصر شوعات مدرخ تور فيتنام كلتشن إسران شدشن وقاصرا فرنجي بشكليتن يامانيل تخلا هايمانوت رابع درجة بموسع وددروزازيموم أبتين السودان زناو زلو دماو خينات حد نسراويت منغستي زحقوس عبي عبالة كام زتخصتها تقليتهم أبدو سودان نابعس زخير زلو وقن لعلم نكاي باجتن نميلينا سلاموين سباتنا حدا قالو أم كم زلو لعلو سبسلطان حبرات هاقرات نبيت مخرطتها قليتهم نابزرزرو سيجيرنا لنا مسألة وزيناتات بينيام حدش سناي مكتتال أب كتم أخصوم زركو مرحت هايمانوت أرثوذكس نسلمنان بهل متصوارن مكوارن متنخر بحبار كم بسرحو الرقاقيتهم مرحت هايمانوتن آمنتن كلتيو أمنت دحر سفيح مرددا بعل 4 مجلس حبراو قوام بموسع دما مرددا كم زبصحو تقليت لهم بيناون حبراون زيتك كايد زقنيو مرحت هايمانوت كريستنان اسلمنان كتم أخصوم تقراريبكا إهين مين كباهال بزي مخالون نقونت زقدم مكسعاسات بمنبارومن نزمانات تخايلو زنبرا سعابي كلتيو هايمانوت نابزي تدلي قونتي كم رح ديرو ويم توم مرحت هايمانوتن آمنتن عم مجلس يوم مرحت هايمانوت كلتيو أمنت بهال مكالن مكبارن كو قلبت بحوار كم سرحو أفليتهم قداي أخصوم بأخصوم معني فتح زبولو توم تساتف تتزاتهم نبوليتيكاو أجندا متكم خقبرو زنكساقص زلو أكالاتن والكسباتن كابقوغي أكايدان سلمان كإرنبو دما تحساسيبهم عبيات تمرتنا بمسارة حق منقسي بهراو كلاو منقسي تقراي كاب حيمانوتاو منقسقاسات الناس أكخونا كنسرحينا كبلو دما اتوم تساتف تزاته بحبار الرقاقيتهم أب دينفر زركب بروجيكت كير نيونيفرسيتي أخصومن هوسبيتال قدس مريم زوئل ناوت حكم الناس عنا كونتينر مقوعاز جميرو أحد كتماتات زخونا كتم أخصومن دينفرن أبستفلاليو عودتات الركبات اللون بروجيكت كير دمان بزحات لقست بموداد بفلاي دمام بنوتو تساتفو فند رديت حدقا تقراي ديزاستر ريليف فند محبرسب تقراي أب كولورادو كمون كالوت أكالاتن بزكايدو نتفتات فررخيبو 4 أمازن وحاتو كونتينر مول أزيو مقدسنا وتحكمنا تأكيبو نامو قوعاز بقيعو كبلا أتحاواريت بروجيكت كير غليتن بخوينا زعان وسرعات أنا تقراي داق محويت كركب لعل سرحاتي يتقلب زي حجي ببروجيكت كير تساتفو محبرسب تقراي أب كولورادو إلوون كوليتانا ساينسن كل مداو سبيشالايزد هوسبيتال يونيفرسيتي أخصوم تكالاتن والكسبات نستخايدا منكسغاس بغلصالوون كتناخر كم زقبا تحابيروم أما بالعصر شوعات مدرخ تور فيتنام كلتشن أسران شدشن بشكليتن يامانيل تخلاي مانوت رابعي درجة وطيوم نابسول الزوج حلي تقصيلو استخايدة تور فيتنام كلتشن أسران شدشن 51 كيلومتر شفنا مبالعصر شوعات مدرخ ودر أكايدوم بعوت بشكليتن بوف أنتون تزازيموم مسبورتو حافظتات حنانيقو أبز تور الساتف زولو تقراي بشكليتن يامانيل تخلاي مانوت رابعي درجة بمحاز مبالعصر شوعات مدرخ وزازيمو اللهم بالعصر شومنت مدرخ تور فيتنام كلتشن أسران شدشتن نابس بحروب زوج حليتي 266 كيلومتر بزشفنا ودر ككايديوم أبتن السودان زناو زلو دماو كينات حد نسراويت منغست زحقوس عابي معبالة كم بستخصتة تقليتهم زحالة سنبت 10 شعات ميازيا كلتشن أسران شدشن وقازرا فرنجي بريزيدانت بيت مخري لألاو بايتو سودان جنرال عبد الفتح البرهان كاب دعم سريع نزخد العلوي عزازي ميجر جنرال النور أحمد آدم بساقوهم القوباز فلت أبو سميناو كفالة هاجر كم استقبلو معكنات زينا السودان قليتن زي زينا زي بمعكنات زينا العربية كمون سودان تريبون استرقاقس أخوينهم جنرال البرهان نتي جنرال كبرن مهاب نايولك مكينا كم شلمون حابيرن زي مخدع زي دحري برغادير جنرال أبو عقلا كيكل أبو تكم تخلتشن إسران 4 زو سودا سقوم تيم عبلالي بجنرال حميت زمرا حايل زوردم زخبد وطادراون مورالاون كسارات بحايلي يقلت علوم برغادير جنرال أبو عقلا كيكل أبتي أب سودان زكاير زلو كينات حد
ሓደ ካብቶም ኣዝዮም ወሰንቲ ወታደራውያን መራሕቲ እዩ ንሱ ካብ ዳዕመ ሰሪዕ ወፂኡ ናብ ሰራዊት መንግስቲ ብምጽምባር ቀዳማይ ዓብይ ስጉምቲ ዝወሰደ ላዕለዋይ ኣዛዚ እዩ ቅድሚ ናብ ዳዕመ ሰሪዕ ምጽምባሩ ምራሕ ናይቲ ሓይልታት ዋልታ ሱዳን ዝበሃል ኣብ ማእከላይ ሱዳን ብፍላይ ኣብ ክፍለ ሃገር አልጀዚራ ዝተመስረተ ዕጥቃዊ ጉጅለ እዩ ነይሩ ካብቶም ኣብ ማእከላይ ሱዳን ጽልዋ ዘለዎም ዓሌታት ዝውለድ ብምዃኑ ድማ ንዳዕመ ሰሪዕ ኣብቲ ዞባ ተቐባልነት ምርካብ ዓብይ ሓገዝ ኮይኑዎ ምንባሩ ይሕበር ኣብዚ ግዜ እዚ ሰራዊቱ መሪሑ አንጻር ዳዕመ ሰሪዕ ንምግጣም ናብ ደቡብ ኢትዮጵያ ወፊሩ ከም ዘሎ ድማ ይግለጽ ኣሎ ምኽዳዕ ጀነራል አልጉባ ዝፍጸም ዘሎ እቲ ካብ ሚያዝያ 2026 ጀሚሩ ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ዳዕመ ሰሪዕን ዝተወልዐ ውግእ ሕድሕድ ንሱዳን ናብቲ ዝኸፍአ ሰብኣዊ ቅልውላው አቃልዒዎ ኣብ ዘለወሉ እዋን እዩ ክልቲኦም ሓይልታት ንልዕሊ 3 ዓመታት ኣብ ዝገበርዎ ውግእ ዳዕመ ሰሪዕ መብዛሕትኡ ዳርፉርን ኮርዶፋንን ክቆጻጸርን ከሎ ሰራዊት መንግስቲ ድማ ኣብ ሰሜናውን ምብራቃውን ሱዳን ዕርዱ ኣጽኒዑሎም ኣብዚ ሕጂ እዋን ሱዳን ኣብ ዓለም እታ ዝዓበየ ቁጽሪ ተመዛበልቲ ዘለውዋ ሃገር ኮይና ትርከብ ልዕሊ 12 ሚልዮን ህዝቢ ካብ መረበቱ ክመዛበል ከሎ ሚልዮናት ድማ ኣብ ትሕቲ ጽኑዕ ጥሜትን ሕጽረት መድሓኒትን ኣለዉ ከተማታት ዳርፉር ብፍላይ ድማ ኤልፋሽር ማእከል ደማዊ ውግእን ዓሌታዊ ግጭታትን ኮይነን እየን ከም ጸብጻብ ማዕከን ዜና ዳርፎር 24 ጀነራል አልጉባ ተራ ወታደራዊ ኣዛዝ ጥራይ ነበረን ዳዕመ ሰሪዕ ክምስረት ከሎ ካብ መስረቲ ኣባላትን ናይ ቀረባ መማኽርቲ ጀነራል መሐመድ ሐምዳን ዳጋሎ ሕሜቲን ኮይኑ ኣብ ዳዕመ ሰሪዕ ሓደ ካብ ብሉጻት ወታደራውያን ሓንጸጽቲ ውግእ ተባሂሉ እዩ ዝፍለጥ ብፍላይ ኣብቲ ንኸተማ ኤልፋሽር ንምቁጻር ዝተኻየደ ሓያል ውግእ ምስቲ ያብ ውግእ ዝተቐትለ ዓሊ ያዕቆብ ብማዕረ ስራዕ ቀንዲ መሪሕ ተራ ከም ዝነበረ ይግለጽ ጀነራል አልጉባ ዓብይ ጽልዋ ካብ ዘሎ ወድሌት መሐሚድ ዝውለድ ብምዃኑ ዳዕመ ሰሪዕ ካብቲ ዓሌት ሰፊሕ ደገፍን ተዋጋእትን ንምርካብ ከም ወሳኒ ድልድል ኮይኑ የገልግል ከም ዝነበረ ጸብጻባት የረድኦም እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ኣብ ደቡብ ሱዳን ናብኣሰ ዝኸይድ ዘሎ ውግእን ልዑል ምንካይ ባጀትን ንሚልዮናት ሰላማውያን ሰባት ንሓደጋ የቃልዖም ከም ዘሎ ላዕለዎት ሰበስልጣን ሕቡራት ሃገራት ንቤት ምክሪ ጸጥታ ገሊጾም እታ ፍሊቱ ወኪል ዋና ጸሓፊት ሕቡራት ሃገራት ኣብ ደቡብ ሱዳን ኮይና ዝተመዘዘት ኣኒታ ኪኪ ጌሆም ኣብ ቀዳማይ መግለጺያ ከም ዝሓበረቶ ኣብ መንጎ ሰራዊት ምክልኻል ደቡብ ሱዳን ሰራዊት ተቃውሞን ዝካየድ ዘሎ ውግእ ብምስፍሕፍሖም ዝሓለፈ ዓመት ክነጻጸርን ከሎ ኣብ 2025 ቋጽራ ፈረንጂ ዝሞቱ ሰባትን ዝሰዓበ ጉድኣትን በ40 ሚእታዊት ወሲኹሎ ኢላ እዚ መግለጺ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ኣብ ዞባ ጆንግለይ ብሰንኪ ዝካየድ ዘሎ ናይ ጽርግያ ስራሓት ሬሳታት ከም ዝተረኸቡ ኣብ ዘፍለጠሉ እዋን ተዋሂቡ እቲ ኮሚሽን ወሲኹ እቲ ብሰንኪ ሓድሽ ውግእ ዝስዕብ ዘሎ ሓቀኛ ሰብኣዊ ክሳራ ካብቲ ሕጂ ብወግዕ ዝፍለጥ ዘሎ ኣዝዩ ዝለዓለ ክኸውን ይኽእል ክብል ኣጠንቂቑ ኣብ ትሕቲ ዋና ጸሓፊ ሓላፍ ሰብኣዊ ጉዳያት ዝኾነ ቶም ፍሌቸር ብወገኑ ኣብ ጆንግለይ ዘካየደ ዑደት ጠቒሱ ንቤት ምክሪ ጸጥታ ክገልጽን ከሎም ካብቲ ኣሰቃቂ ዓመት ዝሃደማ ደቂ ኣንስትዮ ኣባይቲ ከም ዝተቓጸለን ሰላማውያን ሰባት ድማ ከም ኣጣል ይሕረዱ ከም ዝነበሩን ምስክርነተን ከም ዝሃብኦ ሓቢሮም እዚ ሕጂ ዝረአ ዘሎ ዓመፅ መቐጸልታ ናይቲ ደቡብ ሱዳን ብ2011 ናጽነታ ካብ ትረክብ ጀሚሩ ክረአ ዝጸንሐ ናይ ስልጣን ጎንፂ እዮም እቲ ሃገር ኣብ 2013 ቋጽራ ፈረንጂ ኣብ መንጎ ፕሬዚዳንት ሳልቫ ኪርን ምክትሉ ሪክ ማቻርን ብዝተፈጠረ ምስሓብ ናብ ደማዊ ኩናት ምእታዋ ዝዝከር እዮም ኣብ 2018 ዝተመሓየሸ ናይ ሰላም ስምምዕ ተፈሪሙ እኳ እንተነበረ ኣፈጻጽምኡ ግን ክትዓናቀፍ ጸኒሑ እዩ እቲ ግዜያዊ መሰጋገሪ መንግስቲ ንሰራዊት ኣብ ምሕዋስ ሓድሽ ሕገ መንግስቲ ምርቃቕን ብሰንኪ ምስሓብ መሬትን ራስያ ከብትን ዝለዓለ ግጭታት ንምቁጽጻርን ክሳብ ሕጂ ኣብቃልስሎም ተንተንቲ ከም ዝሕብርዎ እዚ ሃገር ሕጂ ወዲቓቶ ዘላ ሓደገኛ ኣፋፍኖት ውጽኢት እቲ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዘሎ ፖለቲካዊ ምስሓብ እዩ እዚ ዓመፅ ዝሰፍሓሉ ዘሎ እዋን ምስቲ ባጀት ልኡኽ ሕቡራት ሃገራት ኣብ ደቡብ ሱዳን ዝተገበረ ምንካይ ይተኣሳሰር እዩ ሓዳስ ወኪል ሕቡራት ሃገራት ኮይና ዝተረቑሖት ጊሆ ከም ዝገለጸቶም እቲ ልኡኽ ዘካየዶም ንጥፈታት ካብ 24 ክሳብ 30 ሚእታዊት ጎዲሉሎ ኢላ እዚ ድማ ሰላም ንምንጋስ ንዝግበር ጻዕሪ ብቁጠባዊ መዳዩ ዘይውሑስ ይገብሮም ኣብቲ ቦታ ክግበር ዘድሊ ዘሎ ስፍሓትን ጠለባትን ምስቲ ነባር ሰላም ንምምጻእ ዘድሊ ተወፋይነትን ወፍርን ገና ኣይተመጣጠነን ኢላ ኣብ ሕቡራት ሃገራት ምክትል ቋሚ ወኪል ዓባይ ብሪጣንያ ኣምባሳደር ኣርቺ ያንግ ኣብ ዘስምዖ መደረ ብፖለቲካዊ ዘተጥራእዩ ፍታሕ ክመጽእ ዝኽእል ክብል ገሊጾም እነዚ ኣብ ደቡብ ሱዳን ዘሎ ቅልውላው ዝኸውን እንኮ ፍታሕ ውግእ ብህፁፅ ዶ ምባልን ኩሎም መናሕንሕቲ ኣካላት ናብ ማኣዲ ዘተ ምምጻእን ኢሉ ኣምባሳደር ያንግ ወሲኹ ሰበስልጣን ደቡብ ሱዳን ኣብ ልዕሊ ልኡኽ ሕቡራት ሃገራት ዝፈጥርዎ ዘለዉ ዕንቅፋት ዝሕዝን ምዃኑ ብምጥቃስ ሰብኣዊ ሓገዝ ናብ ህዝቢ ንኽበጽሕ እቲ ግዜያዊ መሰጋገሪ መንግስቲ ክትተሓባበር ጸዊዑ
ኣብዚ ዓመት ጥራይ 2 ሲሶ ህዝቢ ወይ ድማ 7.5 ሚልዮን ሰባት ናይ ምግቢ ሓገዝ የድልዮም ኣሎ ይኹን እምበር ካብቲ ረድኤት ዘድሊ 1.46 ቢልዮን ዶላር ዛጊት 22 ሚእታዊ ጥራዩ ተረኺቦም እዚ ጸገም እዚ ብፍላይ ኣብ ጆንግሌይ ዝኸፍአ ኮይኑ ብሰንኪ ምዕጻው 26 ትካላት ጥዕና 1.35 ሚልዮን ሰባት መሰረታዊ ኣገልግሎት ጥዕና ሲኢኖም ይርከቡ እዚ ቅልውላው ኣብ ዘይረጋዓሉ ዘሎ እዋን ደቡብ ሱዳን ኣብ መንጎ ዳግማይ ናብ ሙሉእ ውግእ ምምላስ ወይ ድማ ናብ ዝተሓላለኸ ናይ ሰላም ጎደና ምምራሕ ኣብ ዝኽእል ቀራና መንገዲ ትርከብ ባርከስ ፍትዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ነሰዓ ዘዳልናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ ስለትምክታልኩም ኣመስጊና ብኻልኦት ክሳብ ንራኸብ ሰሰልና ኢና ኣኹም